ሰላም ሰላም ኣብ ዝተፈላለየ ዓለምኩምኩም ኩርናዓትኒ ዓለምኩምኩም መደብ ደስታ ሚድያ ትዕዘቡ ዘለኹም ክቡራት ተዓዘብትና ከመይ ውዒልኩም? ሎም ማዓንቲ ከዓኒ ፍልይ ዝበለ ኣርእስቲ ምስ ዓብዪ ንፉዕ ዝኾነ ሓውና ዶክተር ቶማስ ሰለሙን ዝበሃል ግን ቶማስ ሰለሙን ክብሎ የ ንዕላል ክጥዕም ዶክተር እንኳዕ ድሓን መፅኻ። ሰላም ሜሪ እንኳዕ ድሓን ፀናሕኪ ከምኡ ድማ ንተኸታተልተኺ። ታንክ ዩ ክብራ ተዓዘብትና። ሎም ማዓንቲ ፍልይ ዘብሎም በኣሪ ብትዝታ ይኹን ብዕላል እንፈልጦ ወይ ከዓ ገሊኹም እውን ናትኩም ታሪክ ዝኾነ ቦታታት ግዜታት ክንድህስስ ኢና። ኣብ ቀረባ ግዜ ዶክተር ቶማስ ሰለሙን ኣብ ዕዳጋ ዘወርደና መፅሓፍ ኣላ ሓፈሻዊ ናቱ ታሪክ ሂወት ኣብ ግዜ ቤት ትምህርቲ ሰውራ ህፃን ኮይኑ ናይ ገድሊ ናይ ቃልሲ ካብኡ ከዓኒ ከመይ ገይሩ ናብ ናይ ኣሜሪካ ኮርፖሬት ወርልድ ከምዚ ኤግዘክቲቭ ዳይረክተር ዝበፅሐ ንብዙሓት መንእሰያት ከዓኒ ከምቲ ናቱ ሓቐና ንብዙሕ ኢንስፒሬሽን ወይ ከዓኒ ንቕሓት ወይ ከዓ መብርታዕ እትኸውን መፅሓፍ ኢለ ዝኣምነላ ዕላል ክህልውኒ ሎም ማዓንቲ ዓዲሜ ኣለኹ። ብጣዕሚ ዘመስግን ቶማስ ሓወይ እንኳዕ ድሓን መፃኻ። ከመይ ኣሎ ኣሜሪካ? ድሓን ኣሎ፣ ፅቡቅ ኣሎ። ሕጂ ኣበኻ ንግሆ እዩ ዘሎ። ኣበይ ካ ትቕመጥ? ኣብ ኣሜሪካ ንእሽተይ እስከነዞም ሜቢ ሓደሽቲ ዝፈልጡካ ኣብ ቃልሲ ዘሎ ሰብ እኳ ፈልጠካ እዩ ብዙሕ ሰብ ግን ነዚ ንናተይናትካ ንዕላም ዝከታተሉ ኣበይካ ትቕመጥ በዓል ሓዳራ ብቆልዑ ምዃንካ ፈልጥ እየ ንእሽተይ ብዛዕባካ ሞ ኢንትሮዲስ ግበረና ናብዚ ናይ ሎም ማዓንቲ ይዕላል ምክንያት ራይ ኣነ ቶማስ ሰለሙን ይበሃል። ኣብ ከባቢ ዋሽንግተን ዲሲ ኣብ ቨርጂንያ ይቕመጥ። በዓል ሓዳር ኣቦ ኣርባዕተ ቆልዑ ኣብ ኣሜሪካ ካብ ዝመፅእ ዳርጋ 29 ዓመት ናብ 30 ዓመት ከይዳ ኣሎ ማለት እዩ። ከምኡ ውን ደላይ ፍትሒ ኣብዚ ደንበ ፍትሒ ነዊሕ ፀኒሐ ማለት እዩ ገለ 15 ዓመት ዝኾኑ። ብጣዕሚ ፅቡቅ። ኣብ ቀረባ ግዜ እምበኣረይ ሓንቲ መፅሓፍ ኣበርኪትካልና ኣለካ ዘ ኣንላይክሊ ጆርኒ እያ ትብል ፍሮም ቻይልድ ሶልጀር ኢን ኣሜሪካ ቱ ቴክ ዳይረክተር ኦፍ ሜጀር ኮርፖሬሽን ኢን ኣሜሪካ ትብል። እስኪ ምዛ መፅሓፍ ኣላልየና ኣብዚኣ ንክቡራት ተዓዘብቲ ኣብ ስክሪን ገብረሉ ሜታ መፅሓፍ ኣላልየና ስለምንታይ ካ ክፅሕፋ ወሲንካ? ንምንታይ ከሕጂ እወ ቀፃሊ እዚኣ ሕቶ ትመፃንያ ማለት እዩ። ክፅሕፍ የ ኢለ ክብገስ ከለኹ ቀንዲ እቲ ድፊኢት ካብ ደቀ እዩ ማለት እዩ። ብዙሕ ግዜ ብዛዕባ እቲ ናትካ ባክግራውንድ ከመይ መፂኻ ቆልዓ ከለካ እንታይ ትገብር ነርካ ገለ ብዙሕ ዝሓትዎ ሕቶታት ኣሎማ ነይሩ ማለት እዩ። ሕጂ ኩሉ ግዜ ምስቲ እቲ ዝነበረት ዓባብያና ከምቲ ኣብቲ መፅሓፍ ጠቂሰ ዘለኹ ቁርብ ክብድ ዝበለ እዩ ነይሩ። ንቆልዑ ከተዕልሎም ስቁርብ ደስ ከማና ይብለካን ማለት እዩ። ድሓን ምስ ዓበኹም ሓደ ግዜ ሲ ክነግረኩም እየ ይብል ነይረ። ድሓር ግን ክሓስቦ ከለኹ ሲ እቲ ናትና ላይፍ ናይ ብፍላይ ቶም ኤርትራውያን ካብ ኤርትራ መፂና ኣብዚ ኣብ ኤሮፓ ኣብ ኣሜሪካ ንነብሮ ዘለና ላይፍ ሲ ንዕኦም መላለዩ ክኸውን ይኽእል እዩ። ሓደ ዋላ ብዚ ሕጂ ዝሓልፍ ዘሎ ኩነታት ኩሉ ተዳሪእካዮ ሲ ከቢድ ኩነታት ሓሊፍ እዩ። መብዛሕትኡ ኤርትራዊ ክንደይ ሰጊር እዩ ናብ ምዕራባዊ ዓለም ዝመፅእ ዘሎ ንዕኡ ሓሊፉ ከዓኒ ኣብዚ ዘሕልፎ ዘሎ ናብራ እንታይ ይገብር ከመይ ገይሩ ኣብቲ ናይ ትምህርቲ ይኹን ናይ ስራሕ ይኹን ፋሕተርተር ከም ዝብል ከርእ ደልየ። ብኡ ገይሩ ሲ ሓደ እቶም ናሹ ቆልዑ ክመሃርሉ ይኽእሉ እዮም ዝብሎ ነገር እዩ ማለት እዩ። ካልኣይ ከዓ ከምዚ ኩላትና እዚ ሕጂ ወላ ንሕና ቅድም ንምፃእ ዳኣ እምበር ወላ ሕጂ እቲ ተዓዲና ዘሎ ኩነታት ሲ ኣዝዩ ከቢድ እዩ ዘሎ ምሽ ከምቲ ኩላትና ንፈልጦ። እዚ ሕጂ ዝመፅእ ዘሎ ክንደይ መሰናክላት ሰጊሩ ኣብ ኤሮፓን ኣሜሪካን ካልእ ክፍላት ዓለማትን ዝመፅእ ዘሎ ከዓኒ ካብዚ ናተይ ተመክሮ ከምዚ ናተይ ዝመስል ተመክሮ ዘለዎም
ካብኡ ተማሂሩ ከመይ ገይሩ ክዕወት ይኽእል ኣብቲ ዝሓሰቦ ነገር ኣትሊስት ክበፅሕ ይኽእል ዝብል ሓሳብ መፂኒ ማለት እዩ። ከምኡ ኢለ ቁሩብ እቲ ተዘክሮታተይ ናተይ ገና ከይሃሰሰ ከሎ ክምዝግቦምዎን ድሓር መፅሓፍ ክፅሕፍ ዝብል እምነት ነይሩኒ። ኣብኡ ከለኹ ግን ነታ መፅሓፍ እንዳኸድኩ ቀልጢፋ ተወዲኣ ማለት እዩ። ስለዚ እቲ ናተይ ድፊኢት ክልተ እዩ። ሓደ ነቶም ኣብዚ ዝዓብዩ ዘለዉ ደቅና፣ ካልኣይ ከዓ ነቶም ሕጂ ካብ ኤርትራ ብክንደይ መሰናኽላ ሰጊሮም ኣብዚ ምዕራባዊ ዓለም ዝመፁ ዘለዎ ሞኒ ካብኡ ከዓ ገለ ካብቲ ናትና መንገዲ ገለ ምናልባት ተማሂሮምስ ኣብቲ ክበፅሕዎ ዝደልዩ ንክበፅሑ ንምትብባዕ ኢንስፓየር ንምግባር እቲ ዕላማ እዩ ማለት እዩ። ብጣዕሚ ፅቡቅ ዶክተር። ኣነ ቶማስ ሓወይ ብዙሓ ብፋሚሊ ደረጃ ስለንፋለጥ በዚ ኣጋጣሚ እዚ ናይ ተቓለስቲ ስድራ እዩ ፋሚሊኹም ብጣዕሚ ንፈትዋ ንኽበራ ስነጥበባዊ ተቓላሲት ቨሮኒካ ሰሎሞን ሓፍቲ ከዓ ዮርዳኖስ ሰሎሞን ሙዚቀኛ ኣብዚ ደንበ ፍትሒ ኣብ ዝኾነ ንደንበ ፍትሒ ንምትብባዕ ዝግበር ሙዚቃዊ ነገር ዘይተርፋ ይሕዋትካ እየን። ሕጂ ከዓ ዶክተር ቶማስ ሜይ ዶክተር ቶማስ ኣብቲ ንስኻ ትገብሮ ካልእ ጥራይ ዝፈልጡካ ተለዉ ስድራ ቤት ምዃንኩም ኣነ ሕብር ኣለኹ ማለት እዩ። ሕጂ ከምቲ ንዓይ ኣፍቂድካለይ ዘለካ ኣነ ኮ ኩሉ ግዜ ናይ ሰብ ሞያ ክመፁ ከሎ ብሽሙ ምፅዋዕ ድፈቱ ግን ቶማስ ሓወይ እናበልኩ ክቅፅል እየ ዘለ ቴንክ ዩ። ኣብ ኢትዮጵያ ኢኹም ነርኩም ከምቲ ኣብቲ መፅሓፍ ካብ ብግልፂ ዝገልፆ ናብ ገድሊ ካብ ኢትዮጵያ ናብ ስገሬቲ ካብኡ ናብ ገድሊ ከም ዝመፃኹም ይሕብር እዩ። ክንደይ ዕድመ ኢኹም ነርኩም ኣቦኹም ስድረኹም ናብ ገድሊ ክወስድኩም ከለዉ? እንታይ ተጋደልቲ ንክኾኑ ሓርነት ንክቃለሱ ህፃውንቲ ምስኦም ሒዞም ክኸዱ ከሎስ ኣብ ርእሲ ናይ ወለድካ እንታይ ሓሳብ ወይ ከዓ እንታይ ስለ ዝነበረ እዩ? እወ ኣብኣ እውን ፅቡቅ ገይረ ገሊፀ ኣለኹ ማለት እዩ። ክንከይድ ከለና ኣነ ወዲ 5 ዓመት ነረ ገሊኦም ኣሕዋተይ ምዕባያ ኣለው ምናእሰይ ከዓ ኣሎ ማለት እዩ። ሓንቲ ሓፍትና ከዓ ኣብ ሜዳ ተወሊዳ ማለት እዩ። ክንከይድ ከለና እዚ ብዙሕ ግዜ ስድራይ ሲ ኣብቲ ሓዳር ነይርዎም ማለት እዩ። እቲ ግዜ እቲ ነው ካልእ ኣማራፂ ኣይነበሮምን እየ ዝብል ኣብ ኣነ ኣብቲ ፅሑፍ ኣማራፂ ኣይነበረን። ቅድሚኡ ኣቦይ ብዙሕ ኣብኡ እቲ ናይ ኣብ ኣዲስ ኣበባ ኮይኑ ብዙሕ ተወዲቡ ዝሰርሖ ስራሓት ነይሩ። እቲ ናታቶም ክስታይ እንዳፀበበ ገሊኦም መሳርሕቱ እንዳተኣሰሩ ይኸዱ ነይሮም። ሕጂ በቃ እቲ ኖርማል ሓዳሮም ዝነበረ ሲ ክቅፅሉ ይከኣሉ ከምቲ ዝነበረ ሂወት ኣብ ኣዲስ ኣበባ ክንቅፅል ኣይከኣልናን። ስለዚ ምውፃእ ጥራያታ ፍታሕ ነራ ማለት እዩ። ከምኡ ስለዝኾነ ካብቲ ዝነበረ ማራፂታት በቃ ክወፅእ ኣለኒ ዝብል ውሳነ ገይሩ እዩ ከይዱ ማለት እዩ። ንሕና ክንወፅእ ከለና ኣብ 78 እዩ ማለት እዩ። እቲ ምዝላዕ ገለ ዝነበረሉ ግዜ ከምኡ ውን ነቲ ናትና ኩነታት እውን ኣስፊሐ ብኡ ይገልፆ ክሕፅሮ ኣብዚ ንሕና እውን ካልእ ኣማራፂ ኣይነበረና ኣብቲ ግዜቲ ካብቲ ዝነበረ ኩነታት እንዳዝለቕካ ንድሕሪት እንዳኸድካ መጀመርያ ናብ ከረን ድሕሪኡ ናብ ናቕፋ ከምኡ እንዳበለ እዩ እቲ ክስታይ ዝቕፅል ማለት እዩ። ሕጂ ከምዚ እቲ ሰላልፋ መንእሰይ ኮይንካ ብስምዒት ትኸዶ ነገር ኣሎ። ገሊኡ ከዓኒ በቃ ኩሉ እቲ ኣማራፂታት ዝዕፀቦም ከምኡ ኢሉ ከዓ ይኸይድ ማለት እዩ። ስለዚ ዝተፈላለዩ ምክንያታት ነይሩ። እሺ፣ እስኪ ናይ ሎም ማዓንቲ ኣርእስተይ እምበኣር ኣነ ድሕርና ፅነት የተወሊደ ኣብ ከባቢየ ግን ቤት ትምህርቲ ሰውራ ዝዓበዩ ሰባት ተጋደልቲ እየ ዓበየ ክዓቢ ከለኩ ኩሉ ግዜ ንዓይ ዝንገረኒ ወይ ከዓ ዝንገረኒ ና ብዙሓት እውን ዝንገሮም ዛንታ እቲ ናይቲ ገድሊ በቃ ከምዚ ናይ ተኣምር ከም ዝነበረ በቃ ዳርጋ ካብ ሰብሲ ናብ መላእኽቲ ወይ ከዓ ሓፃውን ከም ዝኾኑ በቲ ዝሕልፎ ነበሩ ሽግር ይኹን መከራ
ንዝኹሉ ተፃዊሮም ከዓ በቃ ነታ ናፅነት ከም ዘምፅልና እዚቶም ሓለፍቲ ወይ ከዓ ገለገለ ሰባት ዝበሃል ኢና ዓብና። ኣብ መፅሓፍ ከዓ ፍሉይ ዝገብሮ ነቲ ታሪክ ኣብቶም ንስኻትኩም ዝነበርኩም ህፃውንትን ወለዲ ናይ ቤት ትምህርቲ ሰወራን ኣብቲ ተጋዳላይን ኢኻ ኣተኪርካ ፅሒፍካ እያ። ስለምንታይ ቀዳምነት ኣብታ ዝበልክያ ብምንፅፃር እንተዝሪኦ እዚ ሕጂ ህዝቢ ኤርትራ ዝሓልፎ ዘሎ መስገደል እዚ ይኸብድ ዝብል እምነት ኣለኒ። ካብቲ ግዜ ገድሊ ዝነበረ እዚ ዝሓለፈ 30 ዓመት ከመይ ገይሩ እዩ ህዝቢ ኤርትራ ከማን ነዚ ሓሊፉ ስቲል በቃ ይነብር ኣሎ ኢሉ ዝገርመኒ ነገር እዚ እዩ ማለት እዩ። ብምንፅፃር እንዳሕዳር ኢናዮ ኣብቲ መፅሓፍ እንታይ ክገብር ፈቲነ እቲ ሓቀኛ ስእሊ ኣነ ኣትሊስት እቲ ኣነ ዝፈልጦ እቲ ኣነ ዝረኣኽዎ ነገር ንዕኡ ከዝተባህል ደሊኻ ብመጀመርያ እውን ክፅሕፍ ኣለኒ ባክግራውንደይ ናይ ድሕሪት ተመሊሰ ክብል ከለኹ ከምዚ ንድሕሪት ተመሊስካ ብዝነበረን ዘይነበረን በቃ ንፕሮፓጋንዳ ድዩ ንገለ ድዩ ዝግበር መዓት ነገር እንዲ ዘሎ ብፍላይ ኣብቶም ሓለፍቲ ዘተኮረ ሞ ከምዚ ካልእ ሚራክልስ ዝገብሩ ዝነበሩ ሞኒ ሰብ ዘይገብሮ ሰብ ዘይሓስቦ ዝሓስቡ ሰብ ዘይገብሮ ዝገብሩ የርካ ምሲልካ ዳርጋ ኩሉ እቲ ዝግበር ዝነበረ ዓወታት እውን ብናቶም ኢንጂነሪ ብናቶም ክእለትን ፍልጠትን ኣምሲልካ ዝቐረብ ነገራት ኣሎ። እዚ ወላ ሓንቲ ኣብቲ መፅሓፈይ እውን ከም ሲግኒፊካንት ኮይኑስ ነቲ ሂወትና ክትቀልዎ ዝኽእል ኢለ ከማን ክረክብ ኣይከኣልኩን ማለት እዩ። እቲ ኣነ ኣብኡ ኮይነ ዝነብሮ ዝነበርኩ እቲ መዓልታዊ ትሪኦ ዝነበርካ ናብራ እቲ ብቲ ከባቢካ ዘሎ እቲ ተራ ተጋዳላይ ዝገብሮ ዝነበረ እዮም። ተራ ዝብሎም እውን ሲ ደቂ 21 22 ክሳብ 25 ዝዕድሚኦም እዮም እውን እቶም ኣለይትና መምህራና ገለ ዝነበሩ ማለት እዚኣቶም ሲ ካብቶም ማእከሎት ሓለፍቲ እውን ትብሎም ከማን ብቀረባ ትሪኦም ኣይነበሩን ማለት እዩ። ስለዚ ናይ ብሓቂ ምስሊ ናይቲ ሜዳ ዝነበረ እንዳሕሪ ደኣ ክስእል ኮይነ እቲ ኣነ ዝረኣኽዎ እቲ ዝሓለፍክዎ መንገዲ ንዕኡ ኣስተባሂልካ ምፅሓፍ ኣገዳሲ ኮይኑ ረኪበዮ ማለት እዩ። ኣብኡ ከለኹ ግን ንዕኡ ደኣ ይፅሓፍ እምበር እቲ ኣብኡ ትሪኦ ዝነበርካ ሕማቁን ፅቡቁን ኣለሊኻ ምፅሓፍ እውን ኣገዳሲ እዩ ዝብል ስለ ዝነበረኒ እቲ ብፅቡቅ ኢለ ዝሪኦ እቲ ናይ መምህራና ናይቶም ምሳና ኮይኖም ኣለይትና ዝነበሩ ዝገብሩልካ ሓልዮት ዝገብሩልካ ክንክን ወላ ብዙሕ ግዜ ዘጓንፈና ዝነበረ ናይ ነፈርቲ ደብዳብ ከመይ ገይሮም ካብኡ ተኣሊኻ ማለት ሂወትካ ዘድሕን ውሳነታት ዝውስንዎ ዝነበሩ እዚታት ከም ክስታይ ይገብሮ ማለት እዩ። ኣብኡ ከለኹ ከዓኒ ኣብ መንገዲ ክትከይድ ከለካ ትሪኦ ነገራት ሕጂ ንኣብነት ኣብ ሜዳ ዝነበረ ከም ማእሰርቲ ዝጥቀምሉ ዝነበሩ ሕሽክብ ኣጋጣሚ ዕድል ረኪበ ኣብኡ ዝረኣኽዎ ሕጂ ተመሊሰ ክሪኦ ከለኹ ምናልባት ኣብቲ ዕድመቲ ኣይርዳእካን ምሽ ተመሊሰ ክሪኦ ከለኹ ኣብቲ መፅሓፍ ኣናላይዝ ዝገብሮ ማለት እዩ። ወይ ደመነት ኣብቲ ግዜ ትሲ እንድሕር ደኣ እቲ ተጋዳላይ ክሳብ 30,000 ዝኸውን ነይሩ ኮይኑ ሞ ብሻሓት ዝሕዝ ዝእሰሩሉ ከም በዓል ሕሽክብ ዝኣመሰለ ቦታ እንድሕር ደኣ ነይሩስ ተመሊሰ ከብ መዛዝን ከወዳድሮ ፍትን ማለት እዩ። ከመይ ገይሩ እዩ ክሳብ ክንድኡ ሲ ካብ 30,000 እንድሕር ደኣ ዋላ 2,000 ጥራይ ኢልካስ ሓደ ካብ 15 ተጋደልትስ ዝእሰረሉ ዝነበረ ቦታ እዩ ማለት እዩ። ብፕሮፖርሽን ሲ ክሳብ ክንደይ ተመሊስካ ሕጂ ክትሪኦ ከለካ ክሳብ ክንደይ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ኣብ ኤርትራ ሲ ቀደማት ሒዙ ክሳብ ክንደይ ኣሸጋሪ ከምዝነበረ ክሳብ ክንደይ በደል በፅሖ ከምዝነበረ ነቲ ብልቡ በቃ ሃገረይ ከምፅእ ክስዋዕ ክጋደል ኢሉ ንዝወፅእ ዝነበረ ስንታይ ዓይነት ግፍዒ በፅሖ ከምዝነበረ
نعم أنا لازم دافعكوا أتمسحف خيرك إذا مالتي. أبزي أسي بعلان حجي أين فلتنا نيرنا أسربيت كم زولون أبنا تسأفتينا يكزي قد لي حلوة صورات بهال كم زنا ورد حبيتو كجي اللي أستاذ أستاذ دحر أب سدت مسوس عنا أين فلتنا حش كب تاي مالتي حش كبسي حش وقم أخوة تقولي ويسي تبوت هادي حش كبس بهال كوينو السخاخة كم نهيت أنا تمكروها أبيت مرت صور عسك وسلنا أنا أي فلت أني كمان يرو فلت أني مع التوهيوتكم تاي مثل نيرو تمنى بابرخم تاي مثل نيرو سكا ليشتي أبتا أنا يحش كب كم أتأكي أنا بزح ترجمي ترد أي فلت أني قات عم خوينوجن أب وسلازخاتكو تتذكروي بقات أمي قال خبتي أم مهرتنا صدر أم أبو سنبر وقال ناب الكاخد كيد حجي كساب كندي نوبح من بارو تي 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 سنشروت تي ما سرت زنبرو نوبح كابتي مجمر عند تهرب سو زبلو وخم عند بلن العلي خيدك انت عينت كفالات نيرو بزحي فالتوني قل نوبح كم زنبرة زكرو حجي أبز مزحف انتهك قبل فتينة كيدة أب جوجل إيرث مالتيو نتي بوتا رخيبة كساب كندي سفيح من بارو ولا أبو سكت عقنا وانتخلي خا مالتيو من واحنا يتسنجرو كساب كندي ولا زوم إن غير كان تر أخري أو فتينكا بزوح ناي أندرغراوند بزوح نقرات كم زنبرو أبوس أب تسألون أقريبا اللي خبت مسحك مالتيو حجي غطري أو تخلي خا مالتيو حجنا مجمّر يا أب حنقولي زمتة، كساب كم دزي مسح حسين شروخ كساب ما كنا أمز أقلو سرعت حزنيرون دحر دع خوينوسي بمنصرة بزخة جارالايسي أزي عاد خوينوس أن حكم عليه، of course مصنع تزر ليو تومات أبي أمز فلت و بزرزر كأروبو تسفع قبر أبتي ناتيجة تانيش تي أتليست هذا فلت كمزنا فتينة مالاتي أبتناي بيتم صورة مليسنا تهيوات أزيو كبيري نيرو بزوح قيزي عندها تعانات زبهال نيرو التوم قلعو تحت شوعات زخونو زعاتو ووي مالاتي أبتن دها تعانات ويابو أمنات دي أمنات قنبارات زلو وي كم قلس درو أم زتسو زيلو قلع تحت عدم زخونو أبو ذاعتو مالتي نيرو حنساب شو عادة مسقابركا نابتي بيتم صورة تنعتو مالتي جي أبتي بيتم صورة بخستايكا إخا مالتي ببع عدمي خاي دارقا رافلي ببع عدمي خايو أبو أبحانتي قانتا قال تزاي تقاقيت تزاي رسعي وقال ميتي قال زخون تمهاريت خوون مالتي كومو لنفس وك غانتا قال حموشا شدش زقولو عليتي الو مبزحت عندك انستيوين كومو خاني ممهران كالو مالتي بب خفلقات عدتو حجا ابو بسافيحو انت انالايز كبرو جميرة ودشو عدت اندحر دا اتيخا ابيت نصورة كاب ودشو عدت دك عسر تسلست زواز خونيرو جينا أبنت قدمينا زنبارو أب خمشاي كفلي نخي قادة ليلوم زوز ومنيرو مالتي يمسي تحت عدم وطا درات اوى جي نحناخ ما نحناخ نوزخ لنا نحناخ نعلم كالناس دك عسر تربعتين يرنا مالتي مبزحتنا التوم كابانا زوز كونيرم كن حجي انا زكرو حمشاي نحنا ربعي كوينا حمشاي كفتو فينوم زوزو قال يوم اوبريترات قال يوم ابقالي قال يوم ابي هندسا قال يوم ابيستفل علي بوتاتات زوسر ومالتي حجس كابتازا اتخالا توات على جيزاسي ابوشت احمشا شد شعامتسي بيتم صورة اتيو وين نخجادل وين زمتي وين أوبريترات وين قال نبكم متعتي فحص بالنيرو حدات ناي عدلنا بنا التكنيكال سكول ناي تاو عدلات نيرو مالتيو
آنن کماین کانی لاب تکنیکال سکول کن آتو خیلی نه بخوام اوت نه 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 نتی کمانسی دلایی دیو از بلو خب توم عدل نیات هات بیت مسور از بحالوس نه نه اینا ای خمان قبل زخال اتلیست اب عصر اربعت تعلیم نه اب عصر تشدشته خمزی حالا سورا قلیل نه خیلی نه کندی نیروم ماله چیو دک عصر اربعت عصر تحمشته اب گنبارات آتیم ز تسوون هی و تم سانو اب تحت عدم مالتی واو يقرمي كبرات عزبتنا اقوى حمد اخوهم كلاتكم تمتزل لكم حوات نمسجن كم ستريو زل لكم لما عند علالي بزعوان دكتور توماس ذا انلايكلي جورني تبل كاب تشايلد سولجر كساب او امريكا خميجيرو ناي كوربريت دايركتور كم زغونه اتجلت مسحافيا اذا مسحاف زي امباري كم زي دكتور توماس قبلنا تنحي نتي حجي بفلاي من إساي كاب إيرتراب زي زواتيو تي تاريخ يدقم يزلو عن خوين سمعان توماس حاوي نسخاتكم بيت مرتصوران يركا تسخات ولد دخان أبوها أب قدلي تسويو نسخاتكم كما كم سدرابيت نتا هاقر زقلقلكم قدوفو واقا زخفلكم زي نوركم لا بدحر الناس أمتون تمن إساي سدرابيت إيرتراوي سدرابيت عيد عمان والتيو قله قله سبات له بتبعت كقولت هو زيد اللي نزل نجر زي عبيت متصورة نيروم عبيمسي بتبعت كم زين صخات قلت أزل خلنا نتحك قبل وزي كل لو لعلمت أن كم زين نيت تنجرت عينت تأمرت ويك عم مك نجاو عينت يرأي موني نسخة خمية تبيع خامات كم ناتهم تطعم تزارب كا مستز مزعو خلو كونكتشن ون بزح كهلو كا اللي مستوم حجزلو حلفت اليوم أفصلت أنزل لو كم يمس هزبخة مكرا خد تقب مريتك اندقنا تا مجمريا تي كمزي تقاليس ناين عمو خمزي قليلة عيريوني تي يكستاي تي مكراس كلو إرتاوي يو حالي فوز بالأمنات يزالني كمزي حاوو يخون صدرو يخون ازماري يخون حاو بوتات يخون قال زي كفلسيه لنا بزع حجر مش درجا بفولوي نتي اب ميدا زنبرت راي لا يريوني درجاتي ايرتراوس بز سي بخلو راح يقولو يتزنبره قد كله كاب عقونن لعلي واغا خفيدو ليو نتي ناصنز بحال مالتي مش كوم اخوينون it is a good boy rafabel it is a halomo it is a halomo he went ay rafabel malati haje kham taqaddimna mejemera zbelna yawun kaptinay gize gadli bidhri uzmatsawun yegadli ana zbel hazabiyo mulu hizbi ertra abqa abknebrolu zeik el deraja abtsihka hageru galifu khamz siddat kgebro khallaha bimnitsatsar إذا حجز له يقدر زبل إمنات يزلن العين. أتليس أبتجزتي أبتجزي قدرسي تبد الله يخيدو كمتي كخ نزحات أرق زي مالتي أبزحات أرق درجة أبزحته خاب عسر تحمش عام زي بزحي مالتي إتي خجبر نجارات جبر نيرو مالتي أبزقان أبزحج جزي قن مرتش قبل كان مالتي سلازي إتي اتي بزعبو مزرابسي اكال نايتي فتحي يو تي زنبرا حكي اب بايتا اقميتكا تخمت سألو نبلو لوتي كتكالس تزبالس امرج اخوينو يرغبو مالات يوانا اجيب بزعبا ميدا خزارب كلوكو نتي زينبرا خم زنبرا غير كامغراب سبو غير كامغرابو وي كابتو زنبورو زقادة دمسيل كامغراب ناتي علاما يكونن مالاتي تا ناتي كان در علاما كتصحيفي لك حاسب كلوغو كم منقد دي زحالفنا يو كاب زي تحتي درجة كاب زي تبقيس كاس ابزي بتصح كبتصح يكعال يو نسخاو منزخون انا قار ندحرد اقير كاس ندحرد اتا ماهير كاس هريح كا بزوح ناقرات تي امالي اكاسي من قد تاتسي اللوني من بالي مالتي وتمهيسة كريس وصوفتينة عجل عبقو تاتزبالت من قد دي جيرز رخبكوا
تن آنزفلت انتن من قد زحلف كون بعيني نايتي أبتغيزيتي زنبارة قلعة انتن يمسد نيرو ان داقلس كو يمس مالتي خومو يدلان دا عابنا هنمس خلنا خاني اتي أب من قد زبواني فن زنبارة تزري او زنبار كو بفلاي بزف سابسي إذا حج نفلت أو هكذا كخون يو إلو إذا حسب زنابرة أي مثلاً بفل أي توم زبلهم زلقو دك عسرة دك عسران كلتان عسران سلستان قال زخلو سي بك أب سمعت نيرو إرترا نت أخد كوون موني بك أب بلت ابتهاجر كتكوون دا بلا حالب كنديك أهي والتو سي إنو مالاتيو نازس كانت أبار أخ أفتين أبتي مسحف مالاتي Thank you. كبرات عزبتنا نبلو ما عندي ندست مليان مجمع رات موت أتل لكم سبسكرايب مدوار سدرابيت كنو كم زناي حاونا حاو أصول كأ ممبرشيب تجور تدلوا gifted دستا entertainment membership تو يعني لنا حاو أسرات كلاتكم تبقى كومنتكم تقول فينا لكم Thank you. Doctor كأ congratulations نبلو حلو أب زناي زامس حاب أنا بحكي إنكو عبك عكا بوزحت حفت درستي متحف لك خم قول عام حراسي ويقام مولادي خم حدا هتاني يقول ماني كمين يروتي ناتكا تموكرو نزا متحف كتدال واخلقها نابنسي اي تواجاب ركاندو نابنس ناي كوربريت ني اميركا هيوت كالو ناي قدل هيوت كالو ناي عبزنات ناي ايرتراز نابرا هيوت كالو بخمي كمزي تمو قبل كاب حانت متحف كتقام راخيلك بطه تاو ميري نايو حاكي أبونا أبتها مسحف كساب كندي كبيد مخانو قن كفتنو إي لخمزة أتوخو يقلص أمالاتي بو حجن تايا حاسيبة كندي كند العلامي كمي غير كانت حجي بخندي مسجد الحالي فوسي أب إيروبا أب أمريكا أب كالك فلاتا علامات زمت زلوس إنسباير غير كاس زيادة أب تمرتي أتوكيرو تماهيرو سرح رقيبو كأوة اللوزخن قناسي قيزي سعلكا كقبر كآليون مبادة زيادة علاماني رامش حجي إزي أخي قبر اندحرد أخوينة والكاب أمريكا زمت أخو اللو مهجد اندحرد جميرة إتا كابيناي جميركا أبيك بتصحك كآلتبل كتقبراي تخلني حامالتي مش؟ سلازي اتني زحالفنا يو كبيد اتعبابيا مقلاص ادلايني رومالتي ولا بو حالف كاس ابز خلص حكالي من انت الخطر اي مالتي عند حد عنايتي زنبره خمزو فينا خمزنيرو قليل كخاني هم مودعتو سي تايخا انتاي تمرت اخترخ بولو تخل بزعبا زنبره حالكن بزعبا زنبارة مقتالن قلملن زيتات راي تزاري بكاسي والحنتون إنسباير كقبرايك لنسابات مالتي سلازن اذي انكلتي انا لاغي بكا مخادة تزحاشة قال اخوينو رخيبيو كبيريو مالتي سب نتي خستاي نخلتي واب حادة قير كاح تزاري بقن بزتخ علامتان سب خر الدقو زخيل كابت زنبارة كونتات قلات اخو خون زخيل نتساب كأ كان ببع خلص لك عبتا نسخة زنبار كعبتا عدمة عبتا بوتا كوينوس مسخة كم زقوع عز كتقبر مفتان ساعة علامين يرى نزق قبرو خاء كم زي علالات مشالو حنتو كوناتاتي مارز أموني بزعبا لك نحنا نحلفو زنبارنا كم ستوري تيلين قلزو لو مشالو نرؤونا غير كاغن نزلو نتا نمنغار طراي زي كونسي كاب اغل موز مالتي كاب اسغل تماهير كالات خيد منغد مفطر سر علامه غير حج سب كان ببخلو راح انت تشابتر نفس ازخ علت علال انا يعني ابنت مش كاب اغل نغار تركب اندغنا ناتي نيكست كيت كلخ اغل تركب حج نخل دمامير كاس از سك الباي وانا انكو غبرو يخل ين خبل نت سالي مالتي تعلمون دعم تصبو كبرات عزبتنا حدي حد عرفت نصينا نزقا شيء ونحن سابق عرفو كملا سابقو منا عيد حو
دستا بيوتي قروم ترئيت لملم قربت وزلوو مرأيو زبهك بتحستو تفتراوي وطيتو باهرياو ملكع كاب دستا بيوتي وطرو مارخ قربت نموننن ندستا بيوتي توكسو بخيلاتا زتمسكرلو فريات دستا بيوتي مقبن قربت حديس ترئيت دستا بيوتي كافرتا تسرح سكين كير وزهيبو فزقان أسراتون زدف فريات أفوكادو فيس ماسك ميشو تفتر فلوي النتيا بولع نقربت أورا فتار اللي أويل ليتري نوهيوتا تقلت زحدس غولدن سروم مس فريات عرى محتر قطن تقمو نخلو فترة أو تصباق زحلو فريات دستابيو تندقلو فتنو عقبو مو حبرو أما العالم فو أونلاين نمعدك www.dustabeauty.com توكسو أب أوغندا كينيان إيتيوبيان بوكيلاتنا أب عد إنجليز بأكال كت عدوغو تغلو نزيادة حبريتا ببادو بادو 44-74-56 بادو بادو 26-26 بقد تامسمر ويبواساب كترخبونا تغلو دستا بيوتي كبرات عزتنا حتى عرفتوا سيدنا تمليسنا لنا نيلو مع انتي مدبي كمزي كاتاتلو تنحكم مس دكتور توماس سلامون كوينو بزعبه ممرقته مصحفو ابزا زحلفه قرب وحد زبركتلنا مالتي ذا مصحف زيعه بانجليزي اتصحيفه توماس حوي سلازي اتي كتم بوي كاتارجت غير كازا لها اكل حبره تسنا بفلايك اتمن اسي كاني قال لي اون انجليزي قدام ماي كونكو سلازي كونه بتقرنيا خا ادالي خالنا دي خا انتي مدبات على نزت تحز مدب الله كم ناب ناب تقرنيا كغيره مجمريا تاع منالبات سلفش تاع اخي تبل النبري اوكي مجمريا سي دقيكم بواخذ لهم الى حاسيبه صحيحه مالتي ساتون بدك ولا سلاز نبرو نسام سلاز خانو مقاله كم وقعني اتي حجي اب كالج زلو اب يونيورسيتا اتيوسي كاب اوزيس كمي غير كاب زي كوربريت ورلد بحالسي تاين تاين تاقير اب تزدالي اخبت اللي لوز حسب السو اللو ونزي كم تارجت اورينس مالاتي حجي كابزا انجلش منال باتزوم ابزز عبي زلو ابدقز عبي زلو اتوم حجي ابي انفرستات زلو كابي انفرستات حجي واتس ام ابتي نايسرح عالم زقوايا يزلو موني تاين تاين يام مالي ام يم كوات خلوزي اتوم حجي تي كابتي انجلش كراغ حوي خول يام مالاتي كومو خا ابتي ناي تقرين ياخا قنا ابتي كالج زي اتو زلو ابي انفرستات زي اتو زلو نابتي مرتي عالم كمي جيرو تمليسو جنا ولا أبزل لكم عد من عب الناسي جنا بزوج جديد هذا على لجنا تماهير كان نفسها معبيل كا قوة اللي تخل من قد تات مالتي نعوقاني ناب تجرينا كجبرة تزقل لني بتعمل صبو مبارتا متحف كميجر كم زخم زوج أحكا خل بس إحنا هنا حجم باريزن صرفنا هذا الواسع لسعة دقائق اب ترنع زبل حطتات يدالي الكادو اللي هو اجي اور برسينه دفير اللي هو حطتات يدالي نفو اندر مالتي انت هي توماس حوي ابزي نحنا زوم من اسيات متم كله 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 يبقى تارجت غيرنا قاليو نا اجندو متاو تغبرنا قاليو نايب حق نايت من اسي ادر عريو انلايتن كغبرنا فتن قاليو خاني أفتق عن ذاتك ناتو أجندة بوليتيكا أجندة خسارة حزبتنا له حدا بوزح جزئي عبد الدم بفتحي حنفش فش زبلنا نقرأ له صخة التاريخ قد لزبها ليه عينات يوم شعبية عينات يوم تجادلتي عينات يوم زبليو حجة أنا عبيت مرت صورة زعبي نبعلو نشتى تجادل لايز نبر تحت عدمة كأو حلفو عرونو عبقد لي تساعد في كاري خاو قاعي فلتكون زول له خجل حنت حطوني رحمة الله صحيح فقط تغير لا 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 هزبي إيرتراسي انت ايزبل هزبي إيرتراسي ان تقادة لاي نود بشعبية انسي ايفولتون يزبل زاروالو حجي تقادة لاي دو يكونن شعبية ويكا أس كل تقادة لاي شعبية لي اوكي ابتا مجمرة كلتا نقر حيزة لقابلة زبالكيا مالتي
መጀመሪያቲ ነዝመን እሰይሲ ብዙሕ ናብ ዝተፈላለየ ኩርናዓት ዝስሕቦ ነገራት ኣሎ ገለ ኢልክ ነርክ ማለት እዩ። ኣብኣ ኣነ እንታይ ይብል እዚ መንእሰይሲ ግዜ እዩ ብዝመስሎ መንገዲ ነቲ መጻኢ ናይቲ ሃገር ይኹን መጻኢ ይኹን ባዕሉ ዲፋይን ገይሩ ባዕሉ ናብቲ መንገዲ ንክወስዶ ናቱ ሓላፍነት እዩ። ናይ ዝኾነ ይኹን ቅድሚኡ ዝነበረ ኣገልጋሊ ከምዝበልክዮ ናይ ካልእ ሰብ ኣጀንዳ ንምዕዋት ኢሉ ክሓስብ የብሉን ዝብል እምነት ኣለኒ። ኩሉ ግዜ ባህር ናይ መንእሰይ ከዓ ንሱ እዩ። ኣብ ኤርትራ ጥራይ ዘይኮነ ሲ ወላ ኣብ ግደፍዮ ፖለቲካ ወላ ኣብ ቴክኖሎጂ እውን እንዳሕርዳእ ሓሲብካ በቲ ናይ ቀደም ዝነበረ ቴክኖሎጂ ንኸይድ እንተልካ ኩሉ ግዜ ሕጂ ኣብዚ ግዜ እዚ ሴልፎን ዝበሃል ኣይመሃለወን ተረዲኽኒ። ሕጂ ኩሉ ግዜ ክትመፅእ ከለካ ናይ ገዛእ ርእስኻ ሕልምታት ኣለካ። እቲ መንገድና ሲ ናበይ ገፁ ይኸይድ ኢልካ ዲፋይን ጌርካ ናይ ምኻድ ሓላፍነት ክህልወካ ኣለዎ ኢለ የ ዝኣምን። ካልእ ሰብ ሓጋዚ ተራ ክፃወት እንድሕር ደኣ ኸኢሉ ፅቡቅ፣ እቲ መሪሕ ተራ ክፃወት ዘለዎ ግን እዚ መንእሰይ እዩ ኢለ የ ዝኣምን። ሕጂ ኣነ ብናይ ገዛእ ርእሰይ ተመክሮ ክዛረብ እንድሕር ደኣ ኮይነ ብዝደንበ ፍትሒ መንእሰያት ኮይና ክንመፅእ ከለና ንባዕልና ንፈልጦ ብዛዕባ ደንበ ፍትሒ ኣይነበረን። እትዮም ኣብዚ ዝረከብናዮም መብዝሕትኦም ናይ ጀብሃ ተጋደልቲ ዝነበሩ ንክንደይ ዓመታት ዝተቃለሱ ገሌዮም ነይሮም። ክንመፅእ ከለና ታ ናይ ብሓቂ ወላ ኣብቲ ደንበ ፍትሒ ንክቅፅል ዘተባብዓኒ እንታይ እዩ ነይሩ ተቐቢሎምና ብጣዕሚ ተሓጒሶም ከምዚ ምስ መፅጣና በቃ ንሕና ክንሕግዘኩም ኢና ንስኻትኩም ጥራይ ክሂዱ ዝመስለኩም ግበሩ ኣጆኹም ናትኩም ክሳይ ግበሩ ንሕና ከዓኒ ዝሓተትኩምና ክንገብረልኩም ኢና ገንዘብ ዲና ክነዋፅእ ከምዚ ዲና ክንገብር ጎሄድ ኢሎምና ማለት እዩ። ሕጂ መፂና እቲ ዝመስለና በቲ ዝመስለና ነገር ላዕልን ታሕትን ንክንብል ሓጊዙና ማለት እዩ። እዚ ሕጂ ዘሎ ኣብ ደንበ ፍትሒ ከዓ ደስ እዩ ሕጂ ግዜና እዩ ማለት እዩ ከዓ ንሕና ካልዓካትኩም ከምኡ ክንብል ማለት እዩ ተረድያኒ። እቲ ብዝመስሎ እዚያ ኣታ ለውጢ ከተምፅእ ትኽእል ከምዚ ዓይነት ለውጢ ምፅኢና ኢና ኣብዚ ክንበፅሕ ንክእል ኢልካ ተበጊስካ እቲ ናትና ተራ ሕጂ ከዓኒ እታ ቅድሚ ሕጂ ንዓና ዝተገበረትልና ከምኡ ኢና ክንገብር ዝግባአና መፂኢካ ብቅድሚት ኮይንካ እዚ ክኸውን ዘለዎ ዝኾን የብሉን ምባል ኣነ ኣይቅበሎን ማለት እዩ። ስለዚ መንእሰይ ክደፍኣሉ ኣለዎ ዝብል እምነት ኣለኒ። ተርኒዑ ክወፅእ ኣለዎ በቲ ዝመስሎ ክቃለስ ኣለዎ ትዝተረፈ ከዓኒ ሓጋዚ ተራ ክፃወት ይኽእል እዩ። ኣብቲ ካልአይቲ እንታይ ክሓትት ክንርኪ በሲ እያ ሕጅስ እንታይ ዝብል ዝብህሎ ኣሎ ወይ ከዓ ዘረባ ኣሎ ኩሉ ምሻሉ ተጋዳላይ ዝብል ዘረባ ኣሎ ኣይፈልጥዎን እዮም ተጋደልቲ ኣይፈልጥዎን እዮም። ንሕና ከዓ ክንዓቢ ከለና ተጋዳላይ ሻዕብያ ታሪክ ሰውራ ፈላሊና ኣይንሪኦም ኢና እሞሲ ኩሉ ሻዕብያ ኩሉ ተጋዳላይ ስ ሻዕብያ እዩ። እዚ ስካነፍ ኮምፕሊኬትድ ክሳይ ግን ማለት በቲ ንኣነ ዝፈልጦ ዝነበርኩ ክዛረብ ክእል ማለት እዩ። እቲ ተጋዳላይ ሲ ንህዝባዊ ግንባር ይፈልጣ ነይሩ ድዩ ኣይፈልጣን ያመስለኒ። ሕጂ ኣብቲ መሪሕነትን ኣብቲ ንስኻ ክትሽፍኖ ወይ ከዓ ክትድህሶ ዝወሰንካ ታሪክን ዘሎ ፍልሊ ሜይብክተሎ ኮይኑ ከማ እንተ ኮይና ታሕቶ ተጋዳላይ ኣይፈልጦን እዩ ነይሩ ህዝባ ግንባር ኣነ ንገዛ ርእሰይ ኣብኡ ነረ ሲ ወላ ድሓ ንሕና ንኣሽ ነርና ክንበሃል ንከኣል ኢና ግን ወላ እቲ ዓብ እዩ ዝበሃል ይፈልጦ እዩ ዝብል እምነት የብለን። ዝፈልጥ ነይሩ ተዝኾኑ ሞ ቀደም ሱዳን ማእቶ ኩሉ ገዲፎዎ መኸደ ነይሩ ንህዝባ ግንባር ዝፈልጦ ነይሩ ተዝኾኑ ዝጋደል ሰብ ኣይመሃለወን ዝብል እምነት ኣለኒ። ኣትሊስቶም ዝፈልጥዎ ፈሊጦሞ ዝፈለጥዎ ገዲፎሞ ዝኸዱ ከዓ ኣለዉ ማለት እዩ።
انتا يوتي خوم اوغيرو حادة السيكراتيف زخوني اسرارحا نايتي ودب زنابرا مالاتي بوضوح كيزيا قلت يوتي حبو سالف غيروم انتا غيروم نمن بخمي اكستاي قبرو نيروم زيتاتسي نيرو كمي غيروم ابك ادمت تقادالاي نفسهم يقربو نيروم كا ازخاء اللو مالاتي اجي دارقا مبزفت اس كمزي اتي كلتا جنبار حدا ودب نيرو زبل امنات علني حدا نت حدا يفلطني حدا جن خلو فوزي مالتي اجي تي ابو قيدو هيوتو زغفل سي حسابي اندو ميري صازي ابزي اخم تسوين دا فلت كفلخي تميل كذا عاتفي why would you do that in the خرد اني نايب حقي تي سرعات خمس حجن فلت او يفلتني رو تتقون وقريف كانت خيلت كومو اي مقابرن مبزوح تتقال لك زمان سايز كل قديفوني ايروبان امريكان مسيزو اللو سلم تايدي نات سرعات سلز فلت او يمش فليت او كنبرو اللو خمزيك القلع ايو عبتي قزاتي ننبسهم كبلو اتوم عبتي قبرتن حالك تنزل ورو مالاتي تقابيرهم خدونيرهم بي فلتو هزبت ولا هزبكو ومولو انديو ناتي دارغانت ودب زحقز نيرو مش هزبي اي فلتو تقارالاي اي فلتو خمو عينتا كايدا نيرو زبل امنتا لاني ولا وين بدحري ايرترا لقلاو ناتنا ايرترا اتي اندابره اندابره يمتس نيرو ابوون بزحز زحقو اللو مالاتي بدحري اسمرا تاونا اغات ام خوينو اسمرا يونيفرسيتاتينا كاب او سيرفي كنغبر نتوم تغادلتي دخلو امولو ارتفاع حيلنا مالاتيو سيرفي كنغبر يلنا زخدنا يونيرو سوخ كنغبر كان لخا مستوم تغادلتي نعاي بغات ام خوينو اسمرا بسحني شرو اتيوم زمول ام زنبركو ناين دا باهلي ناين دا زينا ناين دا حموشن عسران حموشن فورتو زنبرو حدا بحدا اورنيك مملا دهرتي عدمان اي تقالل تزنبرو مالاتي حدا بحدا نيرو حجي انتاي عدل هيبوني اتي سنتمنت اتي نايتي تقالالاي زنبرو تحساسبان تحسب نيرو تاقواني فوو كتر اخلاقا يقر مكا مالاتي حجي نعاي كين وحال كده انبر شعوء ابتاني حموشن عسرا حموشن زملاء كوانا ابنت شاك زقابرني مالتي yeah. حجي اوس مراسي تذكرته ما قلعاني ارتشو اي ذكرياني قال خمزي توم حموشن عسرا حموشن سي كم زوم زفر حوبك بترحي زوم مزسب كالبت بتزبل ووزن وبرون قال السبات يوم نيرون مش ويكم حجي بك از يوم بك كستاي زي نايت سرعاسي كندي مسارحي خات حاسبو منش نفس وكم انا ترايس لازم نوركو تي زمل اب استمدكو نايبو مولو ام حدا بحدا تي اورنيكسي اب اخيدة تي سمعتاتهم قالا ملازا حتى قالا قاخوم ينيرو مالي ايو نيرا مالاتي كقر ماكي كابتوم زمل اقوم سي ايزكرون كمان حدد يخلته بقى اذا منغستنا روز قال الزبلسي اي نبرن زنبرم فرقان زنبرم سمعيت قال يوم مت اي سي او ما يدلي قال يدلي بقى كوتي يدلي بقى خيد زبلو نيروم نتوم ابتين ادمان اي تغادلتي كابتن قند تراز تتعاوتو نسوم يم نيروم مش حجي انتي قبل كيله وازياتهم من دحر دعاني كنت عين السمعيتها تارلوم سي من يدعى اتي انتي اقل قالينا ايزي سرعة تزيلة حسب كيله مالتي تافل اللي حجي من تازالة ازياتهم توم تراخوا انهم قبورو تباهي لهم زقابرو قن سمعيتهم كعاني مست سرعة زينة بريهم مالتي كومو سلازخوانا خافح بتنابي لهم بدحريه عجتي كم مدمدمتا انتي يا خافت بالتفائل نزيد فلتو يا خاوت بالنير كمالتي كم خايب واني في بزحكي مش نزيد فلتو سرعات نزيد فلتو
ودب كساب هيوت كات خفل اللونير كامالتي مسكي زي جن دابر هن دابر هن مزين هلا نفس بس احنا لا يا احسرت حمشه هون قالوا انا دكتور توماس انا دا حد الدليل مثلك يا غني اللي موس التي ترانسبيرنسي اي ثينك فوسز بي ارترا مقلطفنيرو كم زخنات كان ابنت تزنبره كم زلو ندقركا هيلين ندارخبكا اكن ندعبعبكا قلا زخير التاريخ أقداسي كم زعمت مسكرونا تحت مغناتو نتاريخ تلك عنو تعيز هو لك تاريخي خان هزبي نخلطة نقر طامو هزبي يمهارو له نتخفو نتصبقون بحنساك مهارو اللي يخلي لي إذا أمنانا سلازت حما أزنبرة ما مهارو خونك عفتغط قال ولدها خيد قم تتصبق أزنبرة خا ما مهارو خونك نول دولداتها تكخطة سقاقرو مالاتيو ناتكم فاميلي توماس حوي ابو هاشمون كليك نغرنا خا سوي يس سلامون انسل بابا سلامون ابو اوكي دانا اوكي سو سلامون كي دانا نهاجر توفي نسخاتكم كابن اشتقم كاب تحت عدمه نهاجر اغلغلكم اندغنا نزا سدراويت زي ازيت خون ايرترا فرا خطر خلاص انت يسمعك اخو او انت وين تنكفى بلاني راه كمزي بخوم و ايريون يعني بزح جيزه تي كله ارتراوي تي واغا خفيلو مشالو اب ساحل منبر بايا يكونن اب ساحل زنبره ريو زي فلت اتحزن ماكاينن محيوتاتن قالن رخيب مثلو مش اب كاب ساحل وتاخ خندي مسواتن كندي ابالات سدرابيتن سخفلون الله مالتي اب تجزيت ترايك ايكونن اب حنتي كستاي ترايونا توكيرنا خنزاره بيبلنا نتي تز تحلف مسجدلسي كتاب حجن حلفو لنا مالتي مش ولا اب كنت شحن عسران حموشتن امي عسران اربعتن زغوانو فو شجر you know زغله ده خونه خيري مالتي ارتاو خوينو بيت سرعه حجي اتي انا تاز لزري او بقى حدا خابت مخنيات كنت على سلو لنا لو تخمت على اتليست تي زغلو ز تخفل واغا ز كله وان افرخ بقى صح عند حدا خوينو سرعه ز خيد على تي كله سبز حال مو نص خوينو ابعدو خسرح كنبر invest خجبر صدر وخم حادر كخيل على لو مالتي مش اتليس ابو درجه عند حدابس احنا حراي بقى اتليس مودعته كوبز بس احنا ممكن بنخيل مالتي سلازي بكري اوف لوكس زياده نختقالس تي بناتنا ستايت رايز يكون بكله تي ايرتراوي كساب حجز حالفه زلو بو خنق علىس كم زلنا يا زريا ولا شعوخه محالفو ابقل درجه بس احنا نيرنا تنخون دحانو كوخه تبل تخيلي خاغن كساب حج 30 عامت لعل 30 عامت دحري الاولاونتنا ايرترا مرغغات تنزخت حالف كلخا زياده تزغاده دون زي يوزبلز نبر كل سي مالتي زياده نخك علىس زياده خفاك ثانك يو بزحت من الأسئلة كل جزئين الدانا غيروا له ولا أنا أبنت كنت صحف كلا نادي وي كتزارب كلا خا على السوشيال ميديا دنجرجر زبلنا سلست أنا قال له ثم تعذبتك وقدموا مي رحت النازحة طيلو من أبزي أخا عدلينا يا زين إحنا سكين معها كم توماس مالتي أمونجو شعبية حزب أو جنبار هيك دافن زلوه في اللي نقرأ أنت زبلك أوكي شعبيان حزب غنبار قاعده يمبلكو مالت قال اي مصوعي نايتي حزب غنبار شعبيه سلاز نبره امونغو حزب غنبارن هكدفن انتاي لي حسبو مسلكي ات هكدف اب غيزي قتل زتولده اب ايرترا اتيو خاني ايرترا مستقاصصره قدم نتي حزب غنبار زبحال زقاطات ارز نبر حيليو حجخه عد الرخيبو بمسواتن
ተወፋይነትን ናይ ህዝብ ኤርትራ ኣቕሚ ረኺቡ ኣብ ኤርትራ ምስ ኣተወ ንኤርትራ ካልከ ከምታነ ህዝባ ግንባር ገይሩ ዝሕዛዝ ዝነበረ ከምኡ ገይሩ ሒዙ ዝነብር ዘሎ እዩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ። ስለዚ እቲ ህግደፍ ኣይተቐየረን፣ እቲ ግዳይ ጥራይ እዩ ሰፊሑ። ቀደም ዓቕሙ ነታ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበረ ኣብቶም ተጋደልትን ሓፋሽ ውድባትን ጥራይ ምቁፅፃር ዝነበሮ ሕጂ ኣብ ንመላእ ኤርትራ ተቆፃፂሩ ነለ ክሳብ ሕጂ ዘሰድደና ዘሎ ስርዓት እዩ ለዛምነ ዋው። ስለዚ ሓደ እዮም ምሕፅር ዝበለስ ሓደ እዮም ጥራይ ቲ ግዳይ ናቶ እቲ ቁፅሪ ግዳይ በዚሖም ኣብ ቃልሲ ከለዉ ሜይቢ 6700 ንበሉ ተቃላሳይ ኣብ ትሕቲኦም ነይሩ፣ ድሓር ግን ሃገር ምልእቲ ተቆፃፂሮም ማለት እዩ። ናይ ብሓቂ ሰያ እስከማ ገይረ ድዳ ኣነ እሺ ኢትስ ኤ ሊትል ቢት ኮንፍሊክት ኢና ንዓይ ማለት እዩ ከም ሰብ ምክንያቱ ቁሩብ ገለ እንሻሎ ቤነፊት ኦፍ ዶዳት ሓደ ግዜ ይህቦም ነይረ ምስቲ ኖ እቲ ስለምንታይ እዩ ትብዓት ክረክብ ዘይከኣለ ብዙሕ ምፍላይ ኣብ ገድሊ ንኣብነት እቶም ተጋደልቲ ኣክን ብከምዚ ኢሎም ንቅድሚት መፂኦም ዘዛረቡ ወይ ከዓ ንትብዓት ዝረኽቡ ገለገለ ኣብ ንዑ ዓንተይ ጠቂስያ ነረ ሕጂ እቲ ትብዓት ህዝቢ ኤርትራ እውን ክፈልጥ ምክንያቱ እዚኦም ሰባት እዚኦም ናይ ብሓቂ ካብቲ ግዜ ቃልሲ ደመኛታት ህዝቢ ኤርትራ ነይሮም። ድሓር ድሕሪ ናፅነት ከዓኒ ከምዚ ንሪኦ ዘለና በቃ ሃገርና ባዲሙ ወደ ባት ካብ ዓዲ ዝተዲዱ ኣብ 2000 ኣብዝናይ ዘለናይ ክፍለ ዘመን ኩሊቱ ዝሽየጥ ኤርትራዊ ፋሕፋሕ ትብል ስድራ ቤት ኤርትራዊ ስድራ ቤት መሬቱን መረቦቱን ገዲፉ ዓለም ሙሉእ ተዘርዩ ዘሎ ኤርትራዊ ዝገበሩ እዚኦም ዓላቆን ዓላቅቲ ናይ ሕብረተሰብ እዚኦም ጉጅለ እዚኦም እዮም ካብቲ ቃልሲ ጀሚርካ ክሳብ ሕዚ ማለት እዩ። ብዝበለፀ እቲ ንዓኹም ተጋደልቲ ቤት ትምህርቲ ሰውራ ዝነበርኩም ህፃናት መንእሰያት እቶም ኣነ ግዳያት ክብሎም ክእል እየ ሕጂ ማለት እዩ ግዳያት ናይቶም ኣብ መሪሕነት ዝነበሩ ጨቆንቲ ውልቀ ሰባት ዝኾንኩምሲ ስለምንታይ ኢኹም ብሓደ መፂኢኹም ሓደ ዓይነት ኣረኣያ ዘለኩም ነዚ መንእሰይ ዘይተንቅሕዎ ስለምንታይ እዮም ዝፈርሑ ኢልካ ተኣመን? ንስኻ ካብቶም ተባዓት እኒኻ ወፂኻ ስኻትኩምን ፋሚሊኹምን ሓቂ ምንቃሕ ዘለኹም ኢኹም እቶም ካልኦት ክኾኑ ዘይክእሉ ስለምንታይ እዮም? ከምዚ ዓንተ ወይ ምሽ ብክስታይ ንዛረብ ነርና ህግደፍ መን እዩ እቲ ግዳይ መን እዩ ንዛረብ ነርና ምሽ ብዛዕባ እዚኣ ንዛረብ ሕጂ ብዛዕባ እቲ ግዳይ ንዛረብ ማለት እዩ። ሕጂ እቲ ናይ ህግደፍ ግዳይ ዝነበረ ናይቲ ሕጂ ህግደፍ ዘሎ ቀደም ኣብ መሪሕነት ህዝባዊ ግንባር ዝነበረ ከመይ ገይሩ እዩ መፂኡ ዘይዛረብ ንብል ኣለና ምሽ ሰም ቲንግ ኣብ ኤርትራ ምስ ተቆፃፀረ ካ ካልእ ግዳይ እቲ እዚኣ ዝሰፍሐ ግዳይ ኣሎ ኤርትራዊ እቲ ኤርትራዊ ስለምንታይ እዩ ኸ ተመሳሳሊ ነገር ዘይገብር ክትብል ትኽእል ኢኻ። ስለዚ ተረድያኒ እዋ ሕጂ ኣብ ክልቲኡ ድኽመታት ኣሎ ኮይኑ ስምዓኒ እምበ ሕጂ ኣብዚ ደረጃ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበረ ብፍላይ ክሳብ ተወጊአሉ ገሊኦም ዝተወግኡ ኣለዉ ገሊኦም ክንደይ ዝሓለፉ ኣለዉ እዚ ኩሉ ወሪዱ ንኣነ ንናፅነት ኤርትራ ንህዝቢ ኤርትራ ኢለ ከምዚ ገይረሲ ንምንታይ ወፅስ ዘይቋወሞ ክብል ትፅበዮ ምሽ ኣብኡ ዘሎ ሽግራት ዝረኣየኒ ብዙሕ ዝቋወም ኣሎ ዘይቋወም እውን ኣሎ እቲ ዝድግፍ ዩ ወይ ክቋወም ዘይደልሱ ክብል ዝፍትን ከምዚ እቲ ታሪክ ናይ ህዝባዊ ግንባር ዝተፈላለየካ ዘይምርኣይ ነገር ኣሎ ከምዚ ናይ እንዳሓወ ብኡ ገለ ኮይኑ ዝስምዖ ሰብ ክህሉ ክእል እዩ ማለት እዩ። ኣነ ንዓይ ቁርብ ትሕግዘኒ ኮይኑ ዝስምዓኒ ኣነ ከም ነፍሶ ከፍ ኤርትራዊ ኣብቲ ሜዳ ነረ ኢለ ዝሓስባኒ ነብሰይ ኣካል ናይቲ ኣይዲኦሎጂ ኣካል ናይቲ መሪሕነት ኣካል ናይቲ ተሓሳስባ ናቱሲ ኣይኮንኩን ከም ኩሉ ኤርትራዊ ናፅነት ዝደሊ ዝነበረ ስድራይ ኣነ ዝፈልጦም ብቀረባ ዝፈልጦም ሲ
تي كمز حجي فتخ متي لنا لك على سو زلنا شعور ناس انك كمتي له زك على زنبره مخانو تي عاتيو خاني كمز تتالمه غير اذا حاسبه معناتي سلازي ديفند زغبرلو مخنيات يبلين ان فاكت زياده نتي سرعاتتي نتي ودبتي زياده زفلت و وشتون وشاتيون بربيروم او سيون ازيون يرو خبلو انتزراكم وندس بلاني مالتي بزحات كاخوم ازغبر لو مالتي بتماساسالي ارتاوسي از حجز ورز لو بدل يعبي بلاكني رمش انت وي حجي انصار از سرعات از خغبر زلو انسونك عبي يغبو مالتي بلا يابز غيزي زي من اسي بقى بملؤتي مصاعي اوسي سريقوم يوم نو سريقوموس قال ابز عدمه ناتاتكم زلو حجكو سخاتكم يهم كوربوريشنز ليد كتغبروا زغباكم ني اب ايرتاس اتي اب كل عدمه 30 زلو نسي اوتي ابتي برايم 90 كستايو بيتيحو مليونيرات زخونو كامباني تات زمرحو اتي تمرتون ودي ام سي قال عدمه ناي سراح غيرهم ابز عابيلو درجه خبس حزقبهم غيزي يونيو مالتي مش حجس نايكن دي جينيريشنز عدمه بلي علو زيوم دقه 7 8 زخونو 7 مالتي قالا خالهم مالتي حجي بزس ناكلاتنا حلافنتي يزبل انا كل وصيو بمخنيتا زيبلو تي اميدا زنبره እዝኮ ትንህና ዝገበዘው ዝፈልናይ ዋጋ ንዑኡ ምቅላዲው ዝብል አትሐሳስባ ዘለው ከወግደለው ዝብል ማንያቱ እሲኮነን እሲኮነን እትዝገበርካይ ዋጋ ንህዝብካ ይው ህዝብካ ዝበል ሓደ ስርዓት መጽይሎ ስለዚ በተማሳሳለ ደረጃ ተቃለ ሰለካይለ አመን እቲ ህጅድ መጽ ዘለው ማን ሰይካኒ ሁሉ እቲ ካብቱ ወለድ ከሳብ ሕጂ እቲ መጻኢኻ ብሙሉኡ በሊዖም ኣለው ኣጥፊኦም ኣለው ነዚ ኸኣኒ ወፂኻ ተቃልሰለካ ዝብል እምነት ኣለ ብሓቂ ትብዓት ይሓተታጌስ ትብዓት ከምዝናትካ ምሻሎ እቲ ዘለካ ሰላም ኣሕዋት ኩላትኩም ብዓነፅኹም ዲተርሚነሽን ወይ ከዓ እንታይ ተገዳስነት ጥራይ ዘይኮነ ኣይዶኖ انا ولا بذا ناتكالو واغيس كغد فاتحشني اسكي قرب ملسك بلاك اينا من امريكا حيوت كابزي زغلو سخاز حلفك انا متمن اسي كل ارتوا من اسي نزا مصحف كم بباي زدلي بلاك انا تغرني الطي باثولوجي مكالنا ها دكتور صبوني رو مالتي ابزي سدت مسمص انا بزح بدهوتات زغاتمنا ام شور نسخاون حدا خفتي بدهوتات حدا خلت 3 4 ليله كتقصوا تجميرس ناتكا تاريخون كون خلينا نفس وقف ايرترا وحجي كابزان مصحف انتينا احنا خمن اساعات بفلاي ابقاص زلو بزحالو من اسيا برجي بن حمدو غون تقاصو افتناتو مدايه كخمس غام خعوت كون نخوت ناي كلنا حرفاني ما تصوح نقو نفعت مرحتي نفعت قلس قال تخلونا انت خوينم افتن نبر عد خاني والينو سخوي كاني مويا زلنا سبات كوينا خنركب علىنا تصح نغخ انا هكرنا خنشرف مو كبزا مصحف انت اينا هنمال يا انقع اذا حتى حاتت كني قرب شفت في لحليف يعني رتقند علامه انا اذا مصحفي كمي غير كانو زوم حج بزي حجي زحالفو زلو بخندي سيناي دي بغالي دي بزوح نغر حليفو ابز بتصحبت حس حج خنابي يلوك حاسب كلس كمي غير كا انسبير تو غبرو نت سبسي منغدتا تاالو انا كنت غبرو خيلي كالوت ارتاويان كمانا بناي غزا سوم شجرات حليفوم ابز زبص حلوموني انا كان بزوف غيزي لاني سايك غبرو لوز خيلي لو تتابعو حدا نغر نخغبري مالتي مش حجي اتي تشجرات يفلال دا اخون نمبر درجة حدا يو مالتي مش ببوزر وحدي ايرتاوس كله نقرت مالي إلوس كله زادلو بباك جراوند ديو بتمرت ديو بسراح ديو بغنزاب ديو بخلو أبيات تقريبو لزمات ايرتاو دار كوزخيالا مش سلازي
كم خاب كونه إتا تصحفتي عمن تاعت تأكل عبينا يتجمر أقداسي كونن انتاي دا أتقبر انتاي جيركا نابت بصحوت دا لتخييد يوتيك عندي أقداسي أتبال مالاتيو نزي أنم تعلاما غاية تصحفتي دي أتلازي كونه نعا أنم هبتام انتاي زاربابتي صحف مالاتيو أبزي مسمسح أبزي تفلتو عادي أبزي تفلتو كوانكو آلو نقزارسو بزوح زي تمالكو مسمت أخا تين تاكد قبرتو الزيارة نكت عوات زباليو مالاتيو بعابيو أبت مرتي أتو كويريز صحف حالي تراناي تمرتسي أكالي الكاخر خمزي بلو تي كساب كندي معصوتات كخفت الكاخمز خيل بعاب النتات ندا قبرتو أو بزوح زغال صغر لو مالاتيو كالعاي بفلاي أبزي متخاسي أب زمعربا وعالم متخا جنزب كبو خاقو اليوم ورحي كاورح ورحا وجنزب كبو خاقو اليوم كتعشا شو كافا اليوم عسر عامت تقميد كا عسر عامت تاقونتات كاي تقيرني أمالتي لك تا ترخبا جنزب أمالتي حجي فاليو ناي سرح سرحسي كم جنزب ممس اتفايزي كونس كمي ننبسخا مبعبالي كخون كم زخيل بزعبون أتصبق أبنتات اللي هتتقمكو بزعبو ويزارب مالاتيو كال عنتوي تغسته بليانير كي ديترمينيشن مالاتيو خمزي يكساب كقبرو يخيلي إذا قيزي يبلين زبهالنا قرزي اللي كمي قيري نتزلن لقيزين دا مغاقول كوسي أبتزاد اللي نقر جيزين داو آن داو عالكوس أب حدا نقر كبات صحيقة اللي الكا ناي مزايخة موحس بزعبازي كاتون يزارب مالاتيو مسؤوين بزعبازي نقبرو زلنا غالسون الزاربية مالاتيو يكااليو اتي أب إرترا لو تي كمات سئيو الكا تحسب كالخا مسؤو معر معر يوخاني أب نبسيون لو تي كمات سئالني الكاس يخلطيو أما عراري خيوك خيال كعاليو كم زكا قال نمر أي كعاني أبو بزوح كم ستوري كم علالة تنداق وركو زغربكو ونقرات اللو مالاتي سلازن نزح الجزء اللو من إسي معرى معرى إتي أبي إرترا لوت إن من سا زغبرو قالسي نبسو أمن محياش كغبرو زلو قالسون حيزو خيال اللو يبل كم أخن قبر اندح داكينا صبح نقو إذا حدش ولدوس وسانت راح تصعات خيالي مالاتيو لو تمنزات راي زي كونه لو تمسيون هاجر أبز حشة درجة نقد كيد تراخه اللو إيزو من المتابين شي بتعني تبو thank you توماس لما عند التحاوس سمعت سمعنا له كاب بيت مرتصورة أو كذي قد لزنا ورا شكرات كأن زحز بإرترا ناي سدت ندقنا كينو سدت نري قلو رأي سبكتروم أسفيخة أخاتبن دلها توماس حوي يغني اللي ندخل في اللي حانتي زستوها الكل على عبز كذي زي على خادي خاد شيرمان ناي فلتني قل شيرمان ناي إيري بي إس زبل قجلة ونيها كتلالي إن مسؤمو أو أخوانكم تصرحوا ولو advocacy مالتيو حنتي ذكرى initiative على مسخاتكم بوجنكم إذا نا إسرائيل نبركين حمود مسجات أمد حد دبدأ بيتحفكم نا بنجامين ناتيانيهم إذا جنات من سيك أبد خاج أفاج أفعل حجي حنت نجرى لا بالمد إن بلام مخط أف إذا دليل عبد حبرة سب فلليك أبطأ فلليك أهدفون كم سلسلة اللي توم مهران أكلان يلون ثمان إسرائيل قلت له أبقى مو هدري توماس حاوي استخدكم ريديكم ماشر كويناري إياه ثمان إسرائيل أني أبتي فيسبوك قلنا ملاش خمسة نحجناي تويتر فحفحي لو ده لو أي نبرة مور أبتكرني أبتناي وشتي دومستيكينا نتوكرني أنا ولا تي ده حرمت إيه كاتك أمل لا دزي أجري لك صوبة كتك أما لازم حتى ريو بقى أبو عبعب اليوم بري كان شير قبريو إل كان مو مستدك على اللي إن أنت يعلمون تهم صرحو
أحترى بالك تي bridging the gap كامشالو among the let's say مهور أكال زبحال among the من إسايل كميك خونس لزلو يبعال توماس كل جزي أين وابزي حبرة السب دكتور قال أورب يخبرو عندي قل أفتا تحت وريدكم يخونك أمسانا تقالو سزلوهم ميبا حيكي إزغا identify كبير يدو لي سلازي how do we bridge the gap كريا تا short answer مالتي أنا أتليس كوينو زرعيني مس نشتي نشتي كون على كامس عابي عابي مس تقالاساي تقالاساي مس كله لكا ندحلان أي بحاك إفكتب كون كوينكا لكا تي زاد اللي ناقر كتقبر كتقال على كازب الإمنات على النمالاتي أبتز قبر كالسي دكتور قالا زبهال ناقر راي كونن كان دي توفايناتي مالاتي كمي غير كاترو في خانه زغبر صراحه تعوتو بتا تخلع من قدي يا مالتي ابتانا اي بي اس كلاليكي كمزي كلتشان عسران يعني جميره مالتي حجي كمزي بزح غزي ابزي دم بفتحن ريو كاب قلم مكستايز غبرنا مالتي مهورات يلوون አይሳቶ ፉኒዮን በለጽኛ ታቲዮ ገለገለዝ ባህል ነገራት አሎ ማለት ይምሽ አሎ ብዙሃት ጥራይ ጀስት ከም ህዝቦም ክስታይ ኮይኖም ዝኸዱለው ገሊኡ ከአሎ ነፍሱ ይርያኒ በፖለቲካ አነስ እንታይ ከድምራፈል ናተይ ተመክሮስ አብዚዩ ስለዚህ አብዚስ እንታይ ከድምራፈል ዝብል ዲስካሬጅ ዝገብሮ ነገር ሁሉ ፖለቲካ ز ساتفسي ايكون انا بحبرت السب حقي حجي تاع علامان ثانيرا كما يغير كاد سبسي ببعقمو ببناتو انترست كبركتلو نزقالسي كبركتلو زخل حجي نصباح حنك كبركتلو زخل نغرات مغبار تبل يعني را مالتي بنيش اي دبدابه جميرا خمزال بدلكيا تماسسال دبدابه سددنا يعنيرا الساق أدمي زناي تقرأي كوينات زنبارك أدمي دارقا عامت كأدمي تكوينات مجمارو وتشعات تورحي كأدمي تشعات تورحي تكوينات مجمارو بازي زخي زلوناي إساسن آذن من مكررا ناب كوينات كسعي دخيليو تي كوينات كأ أز يروح عدقانيا هلكيت ونكامت سئي خيليو زبل قمت نيرونا مالاتي سلازي بازياس وحدات كوينا قالا دبدابة سديدنا ناب ستيت ديبارتمنت يخون ناب ستفل علي منقستات يخون ولا بابليك يخون يوزع زبل علامة تا دبدابة حانت دبدابة مالاتي نيرا السامس واتسات حج بوزحات مهورات مسفرموا كساب تيسعان حموشان يخونو يوم كلهم PhD, MD, PharmD قال زلوهم يا مالتي دحريقونا بميتن عسر تربعتن زخونوا في الريمو ما مالتي حجي تساب انتايدو كندزي يوم مهورات انتايدو سينتاي قبرلو أبزغ ألسس ولا حانتي أين ريقو منينا نمتاي زي ولا أطلس بتن السوم كقبرو زخولو زي ساتف وزبل حاساب ميتي مالتي حجيتي انتايو اوكي كوم اندكر دعالو نجمرا تباهيلا تجميرا مالاتي بخوم مخاب ببتناتهم انترس ببتناتهم نسوم كبر كتلو زخولو كم برغن حامودو بوطا ويا قلن تيل كايو من عالبا زي قوية خوندك خون خاليو مش قن نسو خد معالو زخل قلن اگر كهلو يخاليو بخوم ايو مالاتي اتمت خابتاقيرو تسبو كايدو بدحريو up to chairman I was chairman natu nere malatiu nerbata amet malatiu kab ksab modata kab kelta shahn isran kesab isran salasten malatiu hji hadeshti board marisna abu sarhlo malati hadesh metem sarhlo ctt mabagasiu kamz zbalkiyo tqand alama kamege ka tahyilo net zgber zello alsi بدحري أخاني زي إيرتراسي بوليتيكا وتسأقم تراي كونن زلوا كله طواع عبيلو ما يمتم تهاجر سيكم ولا علوم عن إساس انتخيدوس
እንታይ ንግበር እንተልካስ ሕቶ ናይ ብዙሕ ነገር ክመፅ ማለት እዩ ብዘይ ካቲ እቲ ፖለቲካዊ ቃልሲ ንገብሮ ዘለና እሞ ለውጢ ክመፅ እዩ ንብሎ ዘለና ከም ኢኮኖሚ እውን እንተሓሲብካ እዩ እጂ ሓደ ሰነርዮ ክነግረኪ ማለት እዩ ህግደፍ ከይዱ እቲ ናቕፋ ናብ ወረቐት ንዘክዳ ተቐይሩ እንታይ ክግበር ከዓል ምሻሉ ነዚ እቲ ምድላዋት ክትገብረሉ ክትክእል ኣለካ ማለት እዩ ምሽ እንድሕር ደኣ ሲ በቃ እቲ ኢኮኖሚ ጥዕዋዕ ኢሉ በቃ ኣብዘይብሉ ዓይስተ ገይሮም ገዲፎም ከይዶም ሕጂ እንታይ ምድላዋት ጌርካ ፀኒሕካስ ዝሓሸ ብሓንሳብ ሪባውንስ ክትገብር ወላ እቲ ፖለቲካዊ ለውጢ ክመፅእ ምስኡ ብባዕርኡ እቲ ኢኮኖሚ ዝምልከት እቲ ካልእ እቲ ወላ ሶሻል ሰርቪስስ ዝምልከት ኩሉስ ሓሲብካሉ ክትፀንሕ ክትክእል ኣለካ እዚታት መፅናዕትታት የድሊ እዩ ነዚ ክገብሩ ዝኽእሉ ከምኡ ዝገብሩ ብዙሓት ምሁራት ፈላጣት ኣብ መዓት ዩኒቨርሲቲስ ኣብ መዓት ካምፓኒታት ዝሰርሑ ኣለዉ ብዙሓት ክንደይ ተመክሮ ካብ ናተይ ተመክሮ እዚ ብዕፅፍታት ዘለዎም ሰባት ኣለዉ ሕጂ ከመይ ጌርካ ናይ እዚኦም ክእለትን ፍልጠትን ሃርነስ ጌርካ ዝያዳ ምድላዋት ክግበር ከኣል ኣብኡ ዘተኮረ ስራሕ ንምግባር ይቆይሙ ማለት እዩ ኦኬ ብጣዕሚ ፅቡቅ ኣይ ቲንክ በዚ ኣርእስቲ እዚ ኣብ ካልእ ስፍሕ ዝበለ ክንረኸብ ደስ ይብለኒ ቶማስ ሓወይ ምክንያቱ ኣገዳሲ እዩ ትማሊ መደብ ነርኒ እቲ መደብ ብዛዕባ እንታይ እዩ ነይሩ ብዛዕባ ኣብ ደንበ ፍትሒ ዘጋጠሙና ሽግራት ኩሉ ግዜ ኢድና ነዋጣወጥ ግን ኣብቲ ውሽጥና ዘለዎ ሽግራት ከዓ ዕንቅፋት እውን ክኾኑ ስለዝኽእሉ ኪኖ ሓርነት ዝብል ኣርእስቲ ነርኒ ሞ ኪኖ ሓርነት እውን ብድሕሪኡ እቲ ዓይነት ኤርትራ ኢና ክንሃንፅ ንደሊ እቲ ከም ዝበልካዮ ሕውየት ኣብ ኩሉ ቁጠባታት ናይታ ሃገር ማለተይ ሶሪ ኣብ ኩሉ ሶሻል ኢሹስ ናይታ ማሕበራዊ ጉዳያት ናይታ ሃገር እዩ ፍትሒ ዘድልየና ሓርነት ዘድልየና ፈውሲ ዘድልየና እሞ ኣይ ሆፕ ነዚታት ዘተኮረ ካልኣይ መዓልቲ ተተመሊስካ ንዶክተር ኣይኖ ምስ ግዜካ ይርዳእኒ እዩ ግን ኣስቢሒና ነዚ እውን ክንዛረበሉ ደስ ይብለኒ ናይ ሎም ማዓንቲ ግን ከምዚ ዝበልናዮ ኣብዚ ሓዳሽ መመረቕትካ ኣነ እንኳ ኣብቃዓካ ዘለኹ እዞም ተዓዘብቲ እንኳ ኣብቃዓካ ምባል ብጣዕሚ ፅቡቅ መደብ ነይሩ እንዳበሉ ባይዘይ ብዙሕ ጊፍትታት መፂእኒ ዘሎ ማዓንቲ ቶማስ ተመላለሰ ንርሑ ሲካ ትመፅእ ዘለካሓደ ሜምበርሽፕ ሓደ ከዓ ገንዘብ ተሸሊምና ኣለና ሰሓዊ እስራት ሓዊ ብጣዕሚ የመስግን ይቀኒልና ሶ ኣብ ቀፃሊ ቦታ ናይ ብሓቂ ኪኖ ሓርነት ዘላ ኤርትራ ንምድህሳስ ዝብል ሓደ መደብ ክንገብር ኢና ኣብዛ ናይ መፅሓፍ ግን ፕሊስ እታ ናይ ትግርኛ ቀልጢፍካ ግበረልና ኣብ መወዳእታ ስከ ፃዓዱ እንታይ ብ ላስ ባት ኖት ሊስ ትብሉ ሞ ንካልእ መዓልቲ ከዓ መታን ክገድፍ ቁሩብ ሕቶታት ንዓካ ዕድል ክህበካ እንታይ እዩ ዝከለበዎካ ነቲ መንእሰይ ሕጂ ብፍላይ ነዛ መፅሓፍ ካ ኣንቢቡ ስኻ ዝሓለፍካዮ ጎደናታት ርዩ ተማሂሩስ እንታይ ክኸውን እታ ናይ መወዳእታ ተፅቢትካ እዛ መፅሓፍ ተወሊዳ ኣላ በቂ እዛ መፅሓፍ እዚኣስ እዚ ሸቶ ተሃሪማት ለይስ ኣማ ሃፒ ማን ኣብኣእውን ኣብቲ መፅሓፍ ልክ እዛ ዝበልክያ እንታይ ደስ ዝብለኒ ይብል ማለት እዩ ሕጂ ኣብቲ ክፅሕፍ ከለኹ ክልተ ለባዋታት ኣለዋኒ ናብአን ክምለስ እየ መጀመርያ ግን በዛ መወዳእታ ዝበልክያ ክጅምር እንታይ ይረኣየኒ ነይሩ ሲ ቀደም ኣብቲ ወላ ኣብቲ ሜዳ ዝነበረናሉ ቆልዑ ኮይና ኣብቲ መንጎቲ ጎቦታት ገለ ኮይንካ ክትነብር ከለካ ገለ መፅሓፍቲ ምንባብ ፈቱ ነረ ብጣዕሚ እየ ዝፈቱ ነረ ሕጂ ብከመይ ዝገልፆ ነረ ወላ ፊዚክሊ ነብስካ ኣብ ሜዳ ኮይኑስ ሓንጎልካስ ኣብቲ መፅሓፍ ዘለዎ ትኸይድ ተረዲኽኒ ሕጂ እንድሕር ዳኣ ብዛዕባ ኣብ ላንደን ዩኬ ኣብ ላንደን ኣብ ኒውዮርክ ዲሲ ዘጓንፍ ነገር ገለ እንዳሕዳ ትርኢ ኮይንካ ሲ ነብስካ ብቲ ክሳይ እንዳተቐመጠ ሲ ሓንጎልካ ካብ ካልእ ይነብር ማለት እዩ ተረዲኽኒ ሕጂ እንጆይ ይገብሮ ነይረ ማለት እዩ እቲ ናይ ምንባብ ደስታናተይ ካብኡ ይጅምር ማለት እዩ ሕጂ ክፅሕፋ ከለኩ ከዓ እንታይ ዝሓሲበ ሲ እዛ መፅሓፈይ ሲ ወላ ሓደ ሰብ ተዝረኽባ ሕጂ ኣብ ሓደ ረፊጂ ካምፕ ዘሎ እንተዘንብባ ሞ ኣነ እውን ከምዚኣስ ክገብር ክእል ኢሉ ክሓስብ እንድሕር ዳኣ ክኢሉ ሞ
كان رود ماب تتقيمو لاونا تخيب تحزيق العابي مدب جيرو نحدا خايد كيلو سبوق زبر امنات هالاني إذا تليفوني باتري تودا ألا أبتن لبواتي تيكال تيفاق خايد كساكت أفيا مثلاني زمالسي نفسو خما عبل علوو زبر امنات هالاني كمهارا لو كسرح علوو عابي عابي بلانك قبر علوو جنا جنا بزوح عمتات يزيس بيزلو كالايك آني عبتقالسي بكا كساتة فالوو لو في عب إرترا ماتي سبحنوو ناي إرترا مرحتي كخونو ندحرد أخوينوم سبحنوو نتنقى ندرا أني إرترا خصيرو أخوينوم ناي بحاكي عبتنبسوم ملعبالن عبتقالسن عمتات إنوم كخودو لهم زبل نتعلن بدعاني تصبو كرات عزبتنا مس دكتور توماس سلمون نتا አቀረባ ጊዜ ዘወፈልና መጽሐፉ The Unlikely Journey from a Child Soldier in America to Technology Director of a Major Corporate in America ትብል ኣብ Amazon ከልኩም ክትረኽቡዋት ወሊኹም ኣብ ዓዲ እንግሊዝ ውን ኣላትኩም ተን ሊንክ ኣብቲ ታሕቲ ኮመንት ሴክሽን ሼር ክገብረልኩም ዓዲኩም ከምዚ ዝብለና ዘሎ ንኣኹም ጥራይ ዘይኮነ ናብቲ ቐጻሊ ዝኸይድ ጉዕዞኹም ክትጥቀሙላ يمنا نعي على المكير نقول كاف ساعتي حليفة إزار لخوة توماس ونحيزيو أو كال مدب حد ساعة شدوشتا حموشتاون مس كال عباي حفتي تقالا سيت خمال لسوكم لنكنا بتعمي بستبون زار لخوة مورال تتوابعي مدب أبرس مدب يزقبر زار لخوة متواعي توحدو نحاوي توماس قن بلبي خمس قنوفتو أبكت سعال بخال عرش تخصاب نرخب يغني يغني الله يعني اللي ميري. Thank you so much. كرات عزيزنا لو ما عندي نبر المدرب عزودي اللهو أبقت أقل وخلت استخدام الرقم سلام وسلمي. Thank you so much. Alright. Cheers. Yes.